السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو مارکا؟ امید ہے جو خوش باش ہوسو، ایں موسم آلی کار تکڑے ہوسو اور ایویں تھوڑے تھوڑے مٹھے مٹھے، ٹھڈے ٹھڈے، واہ واہ۔ ایویں خوشحال طبیعت اچ ہوسو۔ واہ واہ۔ اڄ تہاکوں میں جیڑھا شخصیتاں ملیندا پیاں، تحصیل کوٹ چھٹے دا چوݨیاں شخصیتاں، کوٹ چھٹے دی کریم، کوٹ چھٹے دے معاشرے کوں ہک دڳ ݙکھالݨ والے، ہک رستہ ݙکھالݨ والے، ادب دے پاندھی، مصنف، شاعر، ادیب، ایں توں ہٹ کے وی سماجیات دے وچ ٻہوں کجھ اپݨا مقام رکھݨ والے سئیں واہ واہ، واہ واہ۔ قربان حسین صاحب۔ واہ۔ اور ساݙے کولوں اڄ تشریف گھن آئن شیرو توں ڈاکٹر ہاشم چشتی صاحب۔ واہ واہ۔ ساݙے دوست، ساݙے بھرا، ساݙے اڳواݨ۔ ہݨ اڄ تہاکوں انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں، ولا انہاں دی شاعری وی سݨویسوں سارے بھراواں۔ واہ واہ۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو سئیں؟ خوش ہیوے، بھڑ تکڑے ہیوے، گھر بار، ٻال ٻچے سب ٹھیک ہن سئیں؟ حکمت دعا سئیں، مولا دا کرم، بالکل ٹھیک، انہیں بارے خیریت ہے سئیں۔ حکمت ٹھیک ویندی پئی سئیں؟ واہ واہ۔ تہاݙی صرف او حکمت نہیں، تساں ادب وچ ہی حکمت ٻیٹھے کریندو۔ واہ واہ۔ کلام بھی حکمت بھرا ہے، ماشاءاللہ۔ کمال ہے سئیں، کمال ہے، واہ واہ۔ واہ واہ، جیوو، جیوو۔ اساں ڈاکٹر صاحب دا کلام سݨسوں مارکا۔ واہ واہ، بسم اللہ، بسم اللہ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب کوں پہلے تاں میں برکت دی سنگت دے سربراہ جناب فضل عباس ظفر صاحب دا ممنون ہاں۔ اور باقی جیڑھے وی دوست ایں مختصر جیہی نشست وچ شریک ہن، جناب قربان حسین صاحب، کلیم ثاقب صاحب۔ مہربانی سئیں، مہربانی، کمال محبتاں سئیں۔ اگرچہ محفل بڑی مختصر ہے، لیکن کافی کارآمد ہے۔ واہ واہ۔ قربان صاحب انتہائی بزرگ شاعر ہن، لیکن ساݙی سنڄاݨ ہن ساݙے خطے دی۔ فضل صاحب ہن، ماشاءاللہ۔ واہ واہ۔ اے ڄاݨی پچھاݨی شخصیت ہن، کلیم صاحب۔ ایویں سئیں، ایویں بالکل۔ تے بڑی خوشی تھئی اے محفل وچ۔ مہربانی سئیں۔ واہ واہ۔ اتفاق نال اے ماحول اگرچہ اے کائنی کہ لمبا چوڑا سݨاوݨ والا، لیکن اے دوستیں کوں ہک ٻئے نال محبتاں شیئر کرݨ۔ کمال ہے سئیں، کمال محبتاں سئیں، کمال محبتاں سئیں۔ جیوو شالا۔ چونکہ ماحول اے سارا اپݨا وسیب دا سرائیکی، میں ویسے تو اردو شاعری کرنا موسٹلی، لیکن ہݨ میں اڄ جسارت کراں۔ ٹھیک ہے جی۔ واہ واہ، واہ واہ۔ عرض کیتے کہ چپ کائنی، چپ کائنی چنڳی یارو۔ واہ واہ۔ ٻول سݨا چھوڑو۔ واہ واہ، واہ واہ۔ چپ کائنی چنڳی یارو۔ واہ واہ۔ ٻول سݨا چھوڑو۔ نکلے نہ الا جیکر، لب چول ݙکھا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، زبردست، زبردست۔ کیا بات ہے ڈاکٹر صاحب، کیا بات۔ چنڳی یارو۔ واہ واہ۔ ݙو ٻول سݨا چھوڑو۔ واہ واہ۔ نکلے نہ الا جیکر، لب چول ݙکھا چھوڑو۔ واہ واہ۔ سنگ ساتھ جو نہ ݙیوے، اکھ کھول الا چھوڑو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سنگ ساتھ جو نہ ݙیوے، واہ واہ۔ اکھ کھول الا چھوڑو۔ جیندے تے ݙیسوں ایجھا ماحول بݨا چھوڑو۔ واہ واہ، واہ واہ، زبردست، زبردست۔ کیا بات ہے ڈاکٹر صاحب، کیا بات ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ اور اڳلا بند ایسے کہ قاتل کوں خبر کر ݙیو۔ ہاں ہاں۔ قاتل کوں خبر کر ݙیو، چپ چاپ مریسوں نہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ چھاتی دے تلے گاٹا، خود ݙے تے کوئی حصہ۔ واہ واہ، واہ واہ۔ قاتل کوں خبر کر ݙیو۔ واہ واہ۔ چپ چاپ مریسوں نہ۔ واہ واہ۔ چھاتی دے تلے گاٹا، خود ݙے تے کوئی حصہ نہ۔ واہ واہ۔ مقتل دے اندھارے وچ گم تھی تے پوریسوں نہ۔ واہ واہ، واہ واہ، واہ۔ مقتل دے اندھارے وچ گم تھی تے پوریسوں نہ۔ ہݨ ظلم اڳوں زاری دی ہر ریت مٹا چھوڑو۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ݙو ٻول سݨا چھوڑو۔ نکلے نہ الا جیکر، لب چول ݙکھا چھوڑو۔ واہ واہ، واہ واہ، واہ۔ واہ واہ، واہ واہ۔ چپ چاپ مریسوں نہ۔ واہ واہ۔ چھاتی دے تلے گاٹا، خود ݙے تے کوئی حصہ نہ۔ مقتل دے اندھارے وچ واہ واہ۔ تھی تے پوریسوں نہ۔ واہ واہ۔ ظلم اڳوں زاری دی ہر ریت مٹا چھوڑو۔ واہ واہ۔ نکلے نہ الا جیکر لب چول ݙکھا چھوڑو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، جیوو شالا۔